السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحیم. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی گشتہ نبی نمازی بدکار مردم میں کافر مردم میں سکرات الموت کہتے گوش بدار بنی دوستا کیا یہ سکرات الموت کہتے چلولا بیتے ما یہ چیزانی غافلی بلے من قسمی منی رب یہ چیز میں درستانی سراہی گی. فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم وحدی کے گناہگار کافر مردم سکرات الموت بیتے ای وقت ملک درو ملائکت قائم تھے آسمان ہے قائم تھی اشان چیزی آہیں گو درائیں اشانی شکل کرسو نہ کی نندن تھی امین چودہ یہ نظر کار کرتی گندی درو نشتگا ملائکت کہتے ملک الموت نندی کر رہی سارے کر رہی گشتے خرجی ایتها الروح الخبیثہ گشتے خبیثی روح درائی خبیثی جانا چی. فرمائنے نبی کریم صلی اللہ علیہ وسلم وحدے کے ملک الموت اشی چوگ اشی روح اشی جانے تو کا فرح روتے کہ من درمیان ای جانا چی آزانتی من دکایا عذاب ہستی من دیما اللہ تبارک و تعالی عذاب جوڑ کتا منی استا مشرع کار نفت دنیا فرح روتے اشی روح شی تو کا. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنے پشت ملک الموت انچو اشی روح اشی جانا چی کشتے وحدی تو رنگر بزیرے فجمانی تو کا مان بکنے چھتو بکشی پزو امی ڈولا گشتی اشی روح کشت بیتے اشی یک نسی یک آزائی سندیتے ملک الموت دا اشی روح کشت بیتے ای ڈولا منی دوستا بے نمازی روح کشت بی ای ڈولا بدکار روح کشت بیتے ما یاد کتا کسی کدی ما نشتگی ما گشتا بے روح چطور کشت بی چی گشت بیتے میں استا موتے دیما ای چی سچی مغافلی منی دوستا یاد بکر آروچا کا ملک الموت سلا چوب اکشی گوڑا چی بچتین تھی واللہ منی دوستا موگشی یہ چیز مارا چی دیر ہے بلکہ مرچی یہ چیز میں سرا بھی چنچوں میں نوجوان مرتا بلے مغافل یہ چیز دا وحدے کے شی روحا درکن تے ملک الموت اب جہنم ملائکت خائن زیرت شی روحا ہمیں سیاہیں کپنانی تو کئی کنن تے نبی کریم فرمانی صلی اللہ علیہ وسلم سیاہ ہمیں ڈنڈے بوانی تو کئی کنن تے جہنم انچیز بدبو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی شی جانا چی در کے چوچی بدبو سرزمین نہ نہیں اس کے بغیر کیشی جانا بڑا درو ملائکت بد دعائی دینتے کچھ نہیں کئی خبیزی روحیں کچھ بو کرتے کچھ انتے پلانی بن پلانی گھنٹے نام آئے گرگ بھی اما گھنٹے نام کے دنیا بیتگا یہ گرگ بیتے وعدے کے برنتے آسمان پکا نہ بیتے وستے لوٹا آسمان پاک بکنا آسمان پاک نہ نہ بیتے وستے اللہ تبارک و تعالی امر دانتے کچھ بارے سے پتا شی خبرہ اسی روحہ بارے شی خبرہ اسی روح میں دوستان دور دائیں بیتے آسمان اچھی نہ خبر تو کا عبادکار روح دور دائیں بیتے آسمان اچھی دائی خبر تو کا کائنت ملک دوی ملائکت وستے خبرہ جستے کننتے منکر و نکیر من ربک تی رب کہیں ما دینک تی دین کیے من نبیک تی نبی کہیں مرچی اگا منی دوستا مارا یکی جست بکا ما گوشت کنی زندگی ما گوشت کنی منی رب اللہی منی دین اسلامی منی نبی محمد صلی اللہ علیہ وسلم بلے آروچہ کو گوشت نہ کنے آروچہ اگر توفیق ندا اللہ تبارک و تعالی وہ گوشت نہ کنی یہ چیزا انیہ کا کرے کہ وابا چی بوڑی نہیں تھی نامے جستا بکا تو نظر نہیں ہے چتا آروچہ وقت کے منکر و نکیر کائیں تھے شکل آئینی درستی نہیں تھے بلاہی ملائکتا آئینی چم سب سر تگا چیزا آئینی شکل سیاہ سر تگا وقت کے اجاب کرنا تھی سر من ربک گوشتے ہاں لا ادری گوشتے من نزانا تو ما دینک گوشتے ما ادری لا ادری من نزانا گوشتے من نبیک گوشتے من نزانا ما اشکتا مردما یہ چیزی گوشتا ما مین دولا گوشتا دوار کنتے اللہ تبارک و تعالی اسمانا چی ان کذب عبدی گوشتے دروگ بستا منی بندے اللہ گوشتے افرشو له من النار گوشتے نار جہنما چیشی ہو سبق بکنے شی خبر تو کا آتے دوزہ چیشی خبرہ بکنے ويفتح له باب من النار جہنم آچی دری کی پکنک بھی گرمائش کہتے ہیں جہنم میں گرمی کہتے ہیں بو کہتے ہیں جہنم میں جنک بیتے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی یہ کنچی ہٹوری جنک بھی آئی سر چور چورا کنک بیتے پدائشی سر پورا کنک بھی امی ڈولا داشی قیامت روچ بھی فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم اشی خبر انچوشیت رجیتے دا کہ اشی پہلی کی ڈولا ہور ببا
داکا ای پہلی منی دوستان ہور بنتے قبر تو کا میچوشی قبر شی سر بند کنک بیتے وشی اچھے پیسر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی وحدی کے جنازہ بڑھا کنک بیتے تو برگئے جنازہ قبر مکلی بکنا اگر صالحی مردمی گشتے قدیمونی گشتے جلدی ببرے منونی قبرہ اگر نیکی مردمی جنازہ مردمہ بڑھائی گشتے جلدی منا ببرے منی قبرہ جلدی منا ببرے منی قبرہ چی آزام منی جاگہ شرہ آزام منی جاگہ جنتی اگر بدکاری بھی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گشتے یا ویلہا این تذہبون بها جنازہ برکنتی اشنک منی آدم نبی فرمائن صلی اللہ علیہ وسلم اگر شما اشبکتی شما کسدو میکل نقطگت رساچی لصعقتم گشتے گنوک بیتے کتے شما شی آوازا گشتے مبر منا بدکار گشتے مبر منا کبرا شما نظانے منا کجا بر گئے شما نظانے جی عذاب تو کا منا بر گئے مبر منا منی کبرا ای لولا گشتے گناہکار اما کبر منی دوستا کہ صالح مردمانی سب اسپیت بیتا ہے نوید اسپیت بیتا ہے شکر رسا تو دنیا تو کا محل بس دنیا تو کا تو مال زو وتی لوگا سٹ سوفا مانکو بلے قبرہ ہچ نہیں سے قبر یک تنگ کی جاگے ہمچ کا طرح جاگا بی او دانا بستر ہستے او دانا چادر ہستے او دا کختی گمان ہیتے ای یکتا ہمیں کل کنگ بائے رات بکا ہروچا وحدی کے طرح بڑھا کننتے بارنتی کل کنگا طرح بارنتی جو یوکا ہی قبر تو کا تنگ کی طرح جدا کل کنا ماں بشارت دیں گناہکارا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی گشتے اگر مردم خبرہ برک بھی صحیح چیزیں ہی گمکے صحیح چیزیں ہی امرا بیتی خبرستانہ بشارتی گناہکاران وستا بشارت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گناہکارا گشتے واسطے تو قبر برک بھی صحیح چیز تے امرا بھی یک کسی مال یک کسی چوک یک کسی عمل اے صحیح تے امرا یک آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی خبرستانہ بلے افسوس دو چیز پتہ واپس روتی منی دوستان فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم اس سے دو چیز پتہ واپس رو تی مال تی چک پتہ واپس رواں تی خبر تو کچی بچی کو ایک تی عمل تی جنین چک ترہ یلوک کنا اگر انچ کے جاگے پب بھی تی خبر اس تی چڈام بجنے دے کے جاگا خبر پچی چلی طرف سے ہاں کبیر پہ دیئے اما چک تو تی زندگی واضح تشان وستا اما چک تو سود تو شان وستا تو کو من لوگ بندہ نا من محل بندہ منی چک آرام دبا چک تو ہوتی آرام کتا مرچتے حالت کی قبر تو کا تے چک بھی ننندت تھی ہوا اگر بے نندتی بھی طرح نفاذات نہ کرنا یک کی کپنا گوتا ہو رہو گے اس پیتی شادرہ ہیچ طرح گونی بغیر اس پیتی شادرہ بھی کرم نیلنتی تے وستا اس پیتی شادرہ بھی منی دوستان کرم ورنتی اس پیتی شادرہ بھی جسا نیلنتی آرو چے وسط بڑا عمل بکنے بکی تی عمل گیتی ہوا اگر تی عمل شر عملی بشارت بھی گوڑا ترا اگر تی عمل بدکاری عملی گوڑا مشکلی تی وستا ما ویرو چے وستا منی دوستا تیاری بکنی ما بچاری چی عمل کتاما کجا ما عمل کرائیں تی میں گما قبرہ و قبر عذاب منی دوستا بعض قسم عذاب ہستے بعض قسم مردم عذاب ہستے قبر تو کا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہستے وابا نبی کریم جبریل کہتے کچھ نے میرے گما امرا بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم پیغمبرانی واب منی دوستا حق کی آکے واب گندہ میں سے حق کی گندہ گیا چی شیطان آئین واب تو کا نہیں ہے نبی صلی اللہ علیہ وسلم فرمانی کچھ نے مشت کی چیز جا گئی ہے اے مارا پیش دار گئے نبی کریم بورتا جبریل عذاب القبر پیش داری مرتب چتا عذاب بہ گیا فرمانی نبی کریم صلی اللہ علیہ وسلم کچھ نے مشت کی مردمی کہہ رہا کچھ نے مردمی چو وقتا دیکھے ایک کی سرائی استاتا مزنی سنگی گونی تے یکی جہلا وقتا اور دومی سارے کہہ رہا استاتا مزنی سنگی گونی تے جانتی ہی سنگا گشتی سرائی مردم وقتا ہے استاتا ہی جانتی مدنی سنگا سرائی آئی سار چورا بھی اس سنگ لیٹی تے ادھر وہ یک رکھا بھی اس سنگ منی دوستا گشتی یک روتے ادھر کپی اے استاتا کی مردی موحدی کے روتے سنگے آرگا آئی سارا اللہ تبارک و تعالی پدا پورا کا پدا ہی سنگا کاری جانتی سرائی پدا ہمیں ڈولا بیتے دا قیامت روچا زانے ہی کئی منی دوستا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی کچھ نے یما مرد میں کہ ساری گرام دیتا سجود نفت اللہ وسط تبارک و تعالی ای بی نمازی مردم دیتا بے سجود نفت اللہ وسط تبارک و تعالی ای سزا ہی ڈولے قبر تو کا جا قیامت بھی بیتے نبی صلی اللہ علیہ وسلم فرمانی کچھ نے دیکھے جا گئی یا مشہد گئی یا تنوری ڈولا
یا تندوری برا توکاچی براہی یا برزاچی تو تنکی جہلاچی براہی برزاچی تنکی اسی تو کا مردمانے آوازیں جاکے آوازیں جروگے آوازیں آتی کہتی جہلاچی وارتی دا برزا رسا یہ آسمان بھی پتا کا بنتے میں جس کتا یا جبریل کھایا اشاچی عمال کتا کہ چوچے عذاب بے گئے قبر تو کا فرمائنتا جبریل وشتے یہ زناکاراں اے اما مردمہ کے زنا کننتے اشانی عذاب ایڈولا اندہ قیامت روچا ایڈولا عذاب بنتی دا قیامت روچا دیکھے جگہ مشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم چھوٹے گی یا بلاہی دریئے بلے آپ دریئے نہیں ہونے گی ہونا یکی ہوشناک کن گئی یا مردی نے ہوشناک کن گئی ہمیں ہونا نہیں تو کا سلنی بدبوئیں وادی کے کنارہ رسی کنارہ ایک مردی نے اشتاتا سنگی گوننتی ایک کنارہ رسی جنتی ہے سنگی دپائی چی دپ درو پروشنتی ہڈ پروشن خدا یک کر روتے خدا کوشش کا امید اولا دا قیامت بیتے فرمائد نبی کریم صلی اللہ علیہ وسلم منگو یہ کہیں جبریل گشتی اما مردمہ کی سوت وارنتے اے اما مردمہ منی دوستا کی سوت وارنتے شانی عذاب اے ڈولا اندہ قیامت روچا بیتے اے ڈولا منی دوستا مردمہ عذاب القبر اے روچے وستا موتی عمالہ بکنے اے روچے وستا متیاریہ بکنے قسمی من رب درستانی سرا یہ چیز آئے گی میں درستے مردمانی سرا یہ چیز آئے گی مرچی بھی اگا باندھا بھی اس نے بیا پلانی وفات بیتا مرچی تا وطارا ہی جا گیا بکا باندھا تی نام گرک بھی اس نے بیا پلانی وفات بیتا جنازہ انتے چی عمال کتا چی دولتو برک بے اے روچے وستا من دوستا ما تیاریہ بکنے ما اللہ تبارک و تعالی دعا کرنا کہ مارا توبہ توفیقہ بدام اور مارا عذاب القبراتی نجات بدمتے اور میرا آخری زندگی ہمارا یہ دنیا تو کا میرا کلمت لا الہ الا اللہ میں نصیبہ بکام وآخر دعوانا ان الحمد للہ والصلاة والسلام على نبینا محمد وعلى آلہ وصحبہ اجمعین جزاکم اللہ خیر